ഒരു നൂറ് നബി ആരമിലൊളിവാമീമ നബി ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ ഒന്നു മദീന കണ്ടിടുവാൻ റൗള ശരീഫിൽ ചേർന്നലിയാൻ കൊതി നിറയുന്നേ ദുവ കേട്ടിടണേ യാ റഹ്മാനല്ലാ ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി ആദമിലൊളിവാമീമ നബി ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ വാനങ്ങളേഴും കടന്ന് മീറാജിൻ നബി ആലത്തിനെങ്ങും നുജൂമായി പ്രഭ തൂകും ത്വാഹാനിധി വാനങ്ങളേഴും കടന്ന് മിഹ്റാജിൻ നബി ആലത്തിനെങ്ങും നുജൂമായി പ്രഭ തൂകും ത്വാഹാനിധി അഖിലത്തിനും സബബ് നബി സൗഭാഗ്യമാണ നിലാവ് അവരുറങ്ങും യസിരി ബിലായ് പാരുന്നു എന്നും കിനാവ് നബിയാണെനിക്കെന്നും ജീവ് ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി ആദമിലൊളിവാമീമ നബി ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ ആത്മീയ ശൂന്യത കണ്ട് തപസായി ഹൃദയിൽ സദാ ജഹലിൻ ഇരുൾ നീക്കിയെന്ന് ഖുർആനിൻ വചനങ്ങളാൽ ആത്മീയ ശൂന്യത കണ്ട് തപസായി ഹൃദയിൽ സദാ ജഹലിൻ ഇരുൾ നീക്കിയെന്ന് ഖുർആനിൻ വചനങ്ങളാൽ അവരരുളി അതിലൊഴുകി അഹദിൻ്റെ ദിവ്യ കലാമ് അതിൻ വഴിയേ തുടരുക നീ അതിലാണ് സ്വർഗീയ നേര് മരുഭൂവിലെ പൂനിലാവ് ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി ആദമിലൊളിവാമീമ നബി ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ ഒന്നു മദീന കണ്ടിടുവാൻ റൗള ശരീഫിൽ ചേർന്നലിയാൻ കൊതി നിറയുന്നേ ദുവ കേട്ടിടണേ യാ റഹ്മാനല്ലാ ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി ആദമിലൊളിവാമീമ നബി ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ ആരാണാരാണല്ലാഹു നമ്മെ പടച്ചവനല്ലാഹു തൂണുകളില്ലാതാകാശത്തെ മേലെ നിറുത്തിയതല്ലാഹു മേലെ നിറുത്തിയതല്ലാഹു ആരാണാരാണല്ലാഹു നമ്മെ പടച്ചവനല്ലാഹു തൂണുകളില്ലാതാകാശത്തെ മേലെ നിറുത്തിയതല്ലാഹു മേലെ നിറുത്തിയതല്ലാഹു കാണാനായി കണ്ണുകൾ തന്നു കേൾക്കാനായി കാതുകൾ തന്നു സംസാരിക്കാൻ നാവും തന്നു എല്ലാം തന്നവനല്ലാഹു എല്ലാം തന്നവനല്ലാഹു ആരാണാരാണല്ലാഹു നമ്മെ പടച്ചവനല്ലാഹു തൂ
തൂണുകളില്ലാതാകാശത്തെ മേലെ നിറുത്തിയതല്ലാഹു, മേലെ നിറുത്തിയതല്ലാഹു. കാട്ടിലിരിക്കും മാനിന്നും കടലിനടിയിലെ മീനിന്നും മേലെ പാറും പറവക്കും അന്നം നൽകും അല്ലാഹു, അന്നം നൽകും അല്ലാഹു. ആരാണാരാണല്ലാഹു, നമ്മെ പടച്ചവനല്ലാഹു. തൂണുകളില്ലാതാകാശത്തെ മേലെ നിറുത്തിയതല്ലാഹു, മേലെ നിറുത്തിയതല്ലാഹു. ജന്മം നൽകിയതാരാണ്, ജീവൻ നൽകിയതാരാണ്, എല്ലാം നൽകിയ റബ്ബിനായി ഓതാമൊന്നായി സ്തുതിഗീതം, ഓതാമൊന്നായി സ്തുതിഗീതം. ആരാണാരാണല്ലാഹു, നമ്മെ പടച്ചവനല്ലാഹു. തൂണുകളില്ലാതാകാശത്തെ മേലെ നിറുത്തിയതല്ലാഹു, മേലെ നിറുത്തിയതല്ലാഹു. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. يا شيخنا يا شيخ مدبوري أتينا بابكم، راجينا فوزا كاملا يا سيدي سيم ولي. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. كنت قد أخفيت أمرك أولا ثم تشى، منك أنوار الولاية بين ناس ولي. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. كنت مشتاقا بزورة سيد الخلق كما رمت بيت الله حجة سيدي سيم ولي. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. عند زورة خير خلق طار عقلك للعلا، منه قد أحرزت درا غاليا سيما ولي. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. ليسوا سواء منهم علماء وأمراء، سادة يرجون فيضا منك يا سلطاننا سيما ولي. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. كنت تكشف كل ما رموا بقولك فاكشفا كل الكروب ونجنا كل الردى سيما ولي. لا إله إلا الله، لا إله إلا الله،
لا إله إلا الله محمد رسول الله كنت تبطل عن أسير السحر كيد الماكر فنجنا من كل سوء جاءنا سيم ولي لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله قد كان فينا الجهد والأمراض فقر فاقة نرجوك في كل البلايا منجدا سيم ولي لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله قد عدا جن وشيطان علينا فصرفا عنا وعن أهل عيال شرهم سيم ولي لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله كل عفريت وشيطان وجن ماردي أذهبا وهنجنا يا قطبنا سيم ولي لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله نحن ندعو ربنا الكريم في توسله واستغاثات بقرة عيننا سيم ولي نحن ندعو ربنا الكريم في توسله واستغاثات بقرة عيننا سيم ولي لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله طلع البدر علينا من سنيات الوداع الله وجب الشكر علينا ما دعا لله داعي الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم الله أيها المبعوث فينا جئت بالأمر المطاع الله جئت شرفت المدينة مرحبا يا خير داعي الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم
الله قد لبست ثوب عزيه بعد تلفيق الرقاع الله أنت في الكل جميل وجمال يا مطاع الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم الله وراء لاحنا ستيا وصلي قبل يا مهر لاعي الله واسبيلي سترى علينا يا مجيبا كل داعي الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم الله ربنا صلي على من حل في خير البقاع الله وعلى آل وصحبي ما سعى لله ساعي الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم الله ربنا صلي على من حل في خير البقاع الله وعلى آل وصحبي ما سعى لله ساعي الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم صلاة الله سلام الله على طه رسول الله رضاء الله ورحمته على الحبر البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضاء الله ورحمته على الحبر البخاري توسلنا بكرسي وباسم ربنا الحي وبالقطب الإلهي وقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري إلهي يكشف الغمة وعنا فارج الهمة وأعط الصبر والهمة بقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري ودمر كل حساد ونمام وعناد وذي ظلم وإفساد بقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته
على الحبل البخاري. إلهي اقضي حاجاتي ووفقنا لمرضاتي وحج بزياراتي بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبل البخاري. أيا رب البريات أزل عنا البليات وآفات وآهات بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبل البخاري. ووفقنا لتعليم وتدريس وتفهيم وتكليم وتسليم بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبل البخاري. بلطف منك عاملنا بفتح منك عنجلنا وخلصنا وأكرمنا بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبل البخاري. قنا وسابس الشيطان أجرنا منه يا رحمن وأنقذنا من النيران بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبل البخاري. وسن يا رب عن دين وعن سحر وعن عين ومن غدر ومن غبن بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبل البخاري. وأعط النفس تقواها وتزكية وجملها بعافية وكملها بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبل البخاري. وصل على النبي الهادي وأصحاب وأمجاد وأبدال وأوتاد وقدوتنا البخاري. وصل على النبي الهادي وأصحاب وأمجاد وأبدال وأوتاد وقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري. സുബ്ഹാന്റെ മുന്നിൽ സുജൂദു ചെയ്യുവാൻ ഉണരാതെ ഉറങ്ങുകയാണോ നാട്ടാരേ? സുബ്ഹിന്റെ നേരത്തെ പള്ളി മിനാരമേ ബാങ്കോലി
കേൾക്കുന്നില്ലേ പൊന്നു നാട്ടാരേ. അഞ്ചു നേരം നമസ്കാരം പാഴാക്കിടല്ലേ, സ്വർഗമെന്ന് കിട്ടണമെങ്കിൽ ഒഴിവാക്കിടല്ലേ. സുബ്ഹാന്റെ മുന്നിൽ സുജൂദു ചെയ്യുവാൻ ഉണരാതെ ഉറങ്ങുകയാണോ നാട്ടാരെ. എത്രയെത്ര മനോഹരം, എത്രയെത്ര സുന്ദരം, ബിലാലിൻ ബാങ്കോളി കേൾക്കാൻ എന്തു മനോഹരം. കറുത്ത മുത്തായ പുണ്യ ബിലാലിൻ മിമ്പറിൽ കയറ്റി റസൂലോരു ബാങ്കിനായി ക്ഷണിച്ചതല്ലേ. ഇതുപോലൊരു ജീവിതം എനിക്കു തന്നെങ്കിൽ ഇരയോനെ ഞാനിന്നും തേടുകയാണ്. ഇതുപോലൊരു ജീവിതം എനിക്കു തന്നെങ്കിൽ ഇരയോനെ ഞാനിന്നും തേടുകയാണ്. സുബ്ഹാന്റെ മുന്നിൽ സുജൂദു ചെയ്യുവാൻ ഉണരാതെ ഉറങ്ങുകയാണോ നാട്ടാരെ. അഞ്ചു നേരത്തെ നിസ്കാരം തന്നല്ല നേരായ മാർഗം കാട്ടിത്തന്നു ഈ ദുനിയാവിനകമിൽ. ദീനിനെ മറന്നു തിന്മകൾ ചെയ്തു പാപികളായി നാം ഇന്ന് മാറാനും വിധിയേകല്ലേ യാ റഹീമല്ലാ. സുബ്ഹാനോട് അഞ്ചു നേരം പ്രാർത്ഥനയില്ലെങ്കിൽ സുഖമുള്ളൊരു ജീവിതം ആയിരത്തിൽ ഇല്ല. സുബ്ഹാനോട് അഞ്ചു നേരം പ്രാർത്ഥനയില്ലെങ്കിൽ സുഖമുള്ളൊരു ജീവിതം ആയിരത്തിൽ ഇല്ല. സുബ്ഹാന്റെ മുന്നിൽ സുജൂദു ചെയ്യുവാൻ ഉണരാതെ ഉറങ്ങുകയാണോ നാട്ടാരേ. സുബ്ഹിന്റെ നേരത്തെ പള്ളി മിനാരമിൽ ബാങ്കോലി കേൾക്കുന്നില്ലേ പൊന്നു നാട്ടാരേ. അഞ്ചു നേരം നമസ്കാരം പാഴാക്കിടല്ലേ, സ്വർഗമെന്ന് കിട്ടണമെങ്കിൽ ഒഴിവാക്കിടല്ലേ. സുബ്ഹാന്റെ മുന്നിൽ സുജൂദു ചെയ്യുവാൻ ഉണരാതെ ഉറങ്ങുകയാണോ നാട്ടാരെ. പുണ്യ റസൂലിൻ കഅബ നന്മ നിറഞ്ഞ കഅബ, പുണ്യ റസൂലിൻ കഅബ നന്മ നിറഞ്ഞ കഅബ. വിധിയേകിടണേ റബ്ബേ കാണാൻ വിധിയേക്, കാണാൻ വിധിയേക. കൽവിലേറെ മോഹമുണ്ട് മക്കയൊന്നു കാണുവാൻ, കനവിലേറെ ദാഹമുണ്ട് ഹറമിൽ വന്നണയുവാൻ. വിധിയേകു റഹ്മാനേ തുണയേകു സുബ്ഹാനേ, വിധിയേകു റഹ്മാനേ
തുണയേകു സുബ്ഹാനേ. പുണ്യ നാട്ടിലെത്താനാശയേറെയാണുറബ്ബേ, ഏറെയാണുറബ്ബേ. കൽവിലേറെ മോഹമുണ്ട് മക്കയൊന്നു കാണുവാൻ, കനവിലേറെ ദാഹമുണ്ട് അറമിൽ വന്നയുവാൻ. റസൂലിന്റെ കഅബയൊന്ന് കാണണം, നന്മയേറെ നിറഞ്ഞ നാട്ടിൽ പാർക്കണം. മനസ്സിലെ മുറാദുകൾ അറിയുന്നു നീയല്ലേ, കൽബിലെ നൊമ്പരം കാണുന്നോനും നീയല്ലേ. പുണ്യ റസൂലിൻ കഅബ, നന്മ നിറഞ്ഞ കഅബ. പുണ്യ റസൂലിൻ കഅബ, നന്മ നിറഞ്ഞ കഅബ. വിധിയേകിടേണേ റബ്ബേ, കാണാൻ വിധിയേക, കാണാൻ വിധിയേക. കൽബിലേറെ മോഹമുണ്ട് മക്കയൊന്നു കാണുവാൻ, കനവിലേറെ ദാഹമുണ്ട് അറമിൽ വന്നയുവാൻ. ഹാജറാബിയോടി നടന്ന സഫാ മർവാ, വീരകഥകൾ സാക്ഷിയായ മുഹദ് മല. മനസ്സിലെ മാലിന്യം നീക്കി താ റഹ്മാനേ, റസൂലിന്റെ ഉമ്മത്തിനായി കാത്തിടണേ. സഫാ മർവാ കാത്തിടണേ, മുഹദ് മലയും കാത്തിടണേ. സഫാ മർവാ കാത്തിടണേ, മനയും കാട്ടിടണേ. വിധിയേകിടണേ റബ്ബേ, കാണാൻ വിധിയേക, കാണാൻ വിധിയേക. കൽബിലേറെ മോഹമുണ്ട് മക്കയൊന്നു കാണുവാൻ, കനവിലേറെ ദാഹമുണ്ട് ഹറമിൽ വന്നണയുവാൻ. വിധിയേകു റഹ്മാനേ, തുണയേകു സുബ്ഹാനേ. വിധിയേകു റഹ്മാനേ, തുണയേകു സുബ്ഹാനേ. പുണ്യ നാട്ടിലെത്താനാശയേറെയാണുറബ്ബേ, ഏറെയാണുറബ്ബേ. കൽബിലേറെ മോഹമുണ്ട് മക്കയൊന്നു കാണുവാൻ, കനവിലേറെ ദാഹമുണ്ട് അറമിൽ വന്നയുവാൻ. പെരുന്നാളിന്നമ്പിളി മനത്തുതിക്കുന്നു പൊലിവായി, പെരുന്നാളിൻ തക്ബീർ ധ്വനി ചൊല്ലുന്നു. പെരുന്നാളിൻ തക്ബീർ ധ്വനി ചൊല്ലുന്നു. നാദാ നിന്നോടായി എന്നും തേടിയിടുന്നു, നിന്നിൽ നിന്നും എന്നിൽ റഹ്മത്തേ കിടല്ല. മുഹമ്മദിയാര
പെരുന്നാളിന്നമ്പിളി മനത്തുതിക്കുന്നു പൊലിവായി പെരുന്നാളിൻ തക്ബീർ ധ്വനി ചൊല്ലുന്നു കാത്തിടേണം ഒരു വർഷമെങ്കിലും ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ മുഹമ്മദിയാ റസൂലല്ലാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ മുഹമ്മദിയാ റസൂലല്ലാ പെരുന്നാളിന്നമ്പിളി മനത്തുതിക്കുന്നു പൊലിവായി പെരുന്നാളിൻ തക്ബീർ ധ്വനി ചൊല്ലുന്നു മൗലായ സല്ലി വസല്ലിം ദാഇമാൻ അബദ അലാ ഹബീബിക ഖൈറിൽ ഖൽഖി കുല്ലിഹിം യാ അക്റമൽ ഖൽഖി വാലി മൻ അലൂദു ബിഹി സിവാക ദഹുലുലിൽ ഹദീസിൽ അമീമി മൗലായ സല്ലി വസല്ലിം ദാഇമാൻ അബദ അലാ ഹബീബിക ഖൈറിൽ ഖൽഖി കുല്ലിഹിം വലൻ യളീഖ റസൂലല്ലാഹി ജാഹു കബി إذا الكريم متحلى باسم منتقيم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولن يضيق رسول الله جاهك بإذا الكريم تحلى باسم منتقيم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإنا من جودك الدنيا ولارتها ومن علو مك علم اللوح والقلم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا نفس لا تقنطي من زلة عظمت إن الكبائر في الغفران كالأمام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لعل رحمة ربي حين يقسمها تأتي على حسب العصيان في القسام مولاي صلي وسلم دائما
أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي واجعل رجائي غير منعكس لديك واجعل حسابي غير منخرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والتف بعبدك في الدارين إن له صبرا ما تدعوه الأهوال ينهزم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأذن لصحبي صلاة منك دائمة على النبي بمنحل ومنسجم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والآل والصحب ثم التابعين فهم أهل التقى والنقى والحلم والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ما رنحت عذابات الباني ريح صابا وأتراب العيسى حاد العيس بالنغام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الرضا عن أبي بكر وعن عمر ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرام وعن علي وعن عثمان ذي الكرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم سعد سعيد زبير طلحة وأبي عبيدة وابن عوف عاشر الكرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرام واغفر لنا ما مضى يا واسع الكرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم Thank you.
സലാത്തുല്ലാ സലാമുല്ലാ അലാ തഹ റസൂലില്ലാ സലാത്തുല്ലാ സലാമുല്ലാ അലാ യാസീൻ ഹബീബില്ലാ നളംതുൽ മദഹ യാ അല്ലാ ബിഔനി മിൻക യാ അല്ലാ رجوت الفضل يا الله بجاه الشيخ أجمري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله بمن الشيخ أجميري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله عن الحساد والظلم وسلم وخلصني عن الهدم بجاه الشيخ أجميري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب رزق يا ربي برامي اقضي لي ارمي عن الأدناس في قلبي بجاه الشيخ أجميري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة أذقني راحة وخير الأعمال إصلاحا إلهي آتني لاحة بجاه الشيخ أجميري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة في سكرة الموت جديد توحيد للفوت قيان الحول لي يأتي بجاه الشيخ أجميري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة رسول ملكين أنلني فوز دارين كذا اغفر ذنب أبوين بجاه الشيخ أجميري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة وزوجات وبلدان وتالي الماء
المدح حلة بجاه شيخ أجمير. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. تقبل ربي دعواتي وأصلح كل طاعات وأدخلني بجنات بجاه الشيخ أجمير. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. وحسن ما رآه علي بحسن زائد النمل. فختم المدح غد شكلي بجاه الشيخ أجمير. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. وصلي سلمن على محمد الشفيع ولا وآل الصحب من تلا معين الدين أجمير. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي والحبيب العربي. أنت تطلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير النبي سيدي خير النبي. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي والحبيب العربي. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي والحبيب العربي. أنت تطلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير النبي سيدي خير النبي. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي والحبيب العربي. أنت أم أم أب ما رأينا فيهما مثل حسنك قط يا سيدي خير النبي سيدي خير النبي. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي والحبيب العربي. أنت منجينا غدا
من شفاعتك الصفا من لنا مثلك يا سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي ارتكبت على الخطأ غير حصير واعدات لك أشكو فيه يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي إننا نرجو إلى كأس حوضك للعطاش يوم نشر كتابيا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي الشفاعة هب لنا في القيامة مشفقا وأهلنا إن ضاع يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي الصلاة على النبي كل وقت دائما لاح نجم في السماء سيدي خير النبي الصلاة على النبي كل وقت دائما لاح نجم في السماء سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي طلع البدر علينا من ثنيات الوداع الله وجب الشكر علينا ما دعا لله داعي الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم الله أيها المبعوث فينا جئت بالأمر المطاع الله جئت شرفت المدينة مرحبا يا خير داعي الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم
الله قد لبست ثوب عزيه بعد تلفيق الرقاع الله أنت في الكل جميل وجمال يا مطاع الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم الله وراء لاحنا ستيا وصلي قبل يا مهر لاعي الله واسبيلي سترى علينا يا مجيبا كل داعي الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم الله ربنا صل على من حل في خير البقاع الله وعلى آل وصحبي ما سعى لله ساعي الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم الله ربنا صل على من حل في خير البقاع الله وعلى آل وصحبي ما سعى لله ساعي الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم اهدايا رحماني ابيم ني سبحاني اغيلتين உடயோனி கல்லாக்காயோனே நித்யம் நான் தேடுனே நின்னோடாய் கேளுனே நீர்வழி காட்டினே என்னை நைக்கினே அல்லா யா அல்லா காவல் நீ அல்லா காருண்யவானே ஜல்ல ஜலால் அல்லா அஹ்தாய ரஹ்மானே அபயம் நீ சுப்ஹானே அகிலத்தின் உடையோனே ஹல்லாக்காயோனே நித்யம் நான் தேடுனே நின்னோடாய் கேளுனே நீர்வழி காட்டினே என்னை நைக்கினே அல்லா யா அல்லா காவல் நீ அல்லா காருண்யவானே ஜல்ல ஜலால் அல்லா அல்லா யா அல்லா காவல் நீ அல்லா காருண்யவானே ஜல்ல ஜலால் அல்லா அஹ்தாய ரஹ்மானே அபயம் நீ சுப்ஹானே அகிலத்தின் உடையோனே ஹல்லாக்காயோனே ஹல்லாக்காயோனே மன்னவனே பரமோனதனே கனிவருளு அல்லா அகிலத்தின் உடையவனே யாசல் ஜலால் அல்லா நித்யவும் நின்னில் தேடா
മന്നാനേരെ പകലോദാം നിത്യവും നിന്നിൽ തേടാം മന്നാനേരെ പകലോദാ അഹദായ റഹ്മാനെ അഭയം നീ സുബ്ഹാനെ അഖിലത്തിനുടയോനെ ഖല്ലാക്കായോനെ ഖല്ലാക്കായോനെ ആകാശം ഭൂമിയും അനേകമായിരം സൃഷ്ടികളും ആകാശം ഭൂമിയും അനേകമായിരം സൃഷ്ടികളും എല്ലാം നിൻ കുദരത്താണ് നീ തന്ന റഹ്മത്താണ് എല്ലാം നിൻ കുദരത്താണ് നീ തന്ന റഹ്മത്താണ് അല്ലാ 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 അഹദായ റഹ്മാനെ അഭയം നീ സുബ്ഹാനെ അഖിലത്തിനുടയോനെ ഖല്ലാക്കായോനെ നിത്യം ഞാൻ തേടുന്നേ നിന്നോടായി കേഴുന്നേ നീർവഴി കാട്ടി നീ എന്നെ നയിക്കേണേ അല്ലായല്ലാ കാവൽ നീ അല്ലാ കാരുണ്യവാനേ ജല്ല ജലാലല്ലാ അഹദായ റഹ്മാനെ അഭയം നീ സുബ്ഹാനെ അഖിലത്തിനുടയോനെ ഖല്ലാക്കായോനെ നിത്യം ഞാൻ തേടുന്നേ നിന്നോടായി കേഴുന്നേ നീർവഴി കാട്ടി നീ എന്നെ നയിക്കേണേ അല്ലായല്ലാ കാവൽ നീ അല്ലാ കാരുണ്യവാനേ ജല്ല ജലാലല്ലാ അഹദായ റഹ്മാനെ അഭയം നീ സുബ്ഹാനെ അഖിലത്തിനുടയോനെ ഖല്ലാക്കായോനെ ഖല്ലാക്കായോനെ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദ് റസൂലുള്ളാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദ് റസൂലുള്ളാ ദിക്ര് ചൊല്ലി മന്നവാൻ നിന്നെ വാഴ്ത്തുന്നു ആകെ പോറ്റും തമ്പുരാനെ നിന്നെ വാഴ്ത്തുന്നു ദിക്ര് ചൊല്ലി മന്നവാൻ നിന്നെ വാഴ്ത്തുന്നു ആകെ പോറ്റും തമ്പുരാനെ നിന്നെ വാഴ്ത്തുന്നു പാപമേറെ ചെയ്തു ഞാനും പാപിയാണല്ലാ പാപമോചനത്തിനായി തേടിടുന്നല്ലാ പാപമേറെ ചെയ്തു ഞാനും പാപിയാണല്ലാ പാപമോചനത്തിനായി തേടിടുന്നല്ലാ നിന്നിൽ തേടിടുന്നല്ലാ ദിക്ര് ചൊല്ലി മന്നവാൻ നിന്നെ വാഴ്ത്തുന്നു ആകെ പോറ്റും തമ്പുരാനെ നിന്നെ വാഴ്ത്തുന്നു കുയിലുകളും കുരുവികളും പാടി നടക്കും റബ്ബേ നിന്റെ ദിക്ര് മൊഴിഞ്ഞു നിത്യം പാറിപ്പറക്കും കുയിലുകളും കുരുവികളും പാടി നടക്കും റബ്ബേ നിന്റെ ദിക്ര് മൊഴിഞ്ഞു നിത്യം പാറിപ്പറക്കും സുബഹി ബാങ്കിൻ വിളിയാളും കേട്ടതില്ല ഞാൻ റബ്ബേ നിത്യം ഈ ബീലീസിൻ ഷറിൽ വീണുപോയി ഞാൻ സുബഹി ബാങ്കിൻ വിളിയാളം കേട്ടതില്ല ഞാൻ റബ്ബേ നിത്യം
നിത്യം ഈ ബീലീസിൻ ഷറിൽ വീണുപോയി ഞാൻ. ദിക്ര് ചൊല്ലി മന്നവ നിന്നെ വാഴ്ത്തുന്നു, ആകെ പോറ്റും തമ്പുരാനെ നിന്നെ വാഴ്ത്തുന്നു. വീശും കാറ്റും വെയിലും മഴയും കുതിരത്തല്ല, വിവരിച്ചാൽ തീരാത്ത റഹ്മത്തല്ല. വീശും കാറ്റും വെയിലും മഴയും കുതിരത്തല്ല, വിവരിച്ചാൽ തീരാത്ത റഹ്മത്തല്ല. എല്ലാവർക്കും കാരുണ്യത്തിൻ പൂന്തണലേകെ പരിപാലിക്കുമെൻ്റെ റഹ്മാനെ നിന്നിൽ സ്തുതിയോദാം ഞാൻ നിത്യം ഇരവോദാ. ദിക്ര് ചൊല്ലി മന്നവ നിന്നെ വാഴ്ത്തുന്നു, ആകെ പോറ്റും തമ്പുരാനെ നിന്നെ വാഴ്ത്തുന്നു. ദിക്ര് ചൊല്ലി മന്നവ നിന്നെ വാഴ്ത്തുന്നു, ആകെ പോറ്റും തമ്പുരാനെ നിന്നെ വാഴ്ത്തുന്നു. പാപമേറെ ചെയ്തു ഞാനും പാപിയാണല്ല, പാപമോചനത്തിനായി തേടിടുന്നല്ല. പാപമേറെ ചെയ്തു ഞാനും പാപിയാണല്ല, പാപമോചനത്തിനായി തേടിടുന്നല്ല, നിന്നിൽ തേടിടുന്നല്ല. ദിക്ര് ചൊല്ലി മന്നവ നിന്നെ വാഴ്ത്തുന്നു, ആകെ പോറ്റും തമ്പുരാനെ നിന്നെ വാഴ്ത്തുന്നു. അസ്സലാത്തു അലൻ നബി വസ്സലാമു അലർ റസൂൽ അശ്ശഫീഉൽ അബ്തഹി വൽഹബീബിൽ അറബി വൽഹബീബിൽ അറബി അൻത തത്ലഉ ബൈനനാ ഫിൽ കവാകി ബിഖൽബു ദൂർ ബൽവ അശ്റഫു മിൻഹു യാ സയ്യിദി ഖൈറൻ നബി സയ്യിദി ഖൈറൻ നബി അസ്സലാത്തു അലൻ നബി വസ്സലാമു അലർ റസൂൽ അശ്ശഫീഉൽ അബ്തഹി വൽഹബീബിൽ അറബി വൽഹബീബിൽ അറബി അസ്സലാത്തു അലൻ നബി വസ്സലാമു അലർ റസൂൽ അശ്ശഫീഉൽ അബ്തഹി والحبيب العربي والحبيب العربي أنت تتلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي والحبيب العربي أنت أم أم أبو ما رأينا فيهما مثل حسنك قط يا سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي
والحبيب العربي والحبيب العربي أنت منجينا غدا من شفاعتك الصفا من لنا مثلك يا سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي والحبيب العربي ارتكبت على الخطوة غير حصير وعدات لك أشكو فيه يا سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي والحبيب العربي إننا نرجو إلى كأس حوضك للعطاش يوم نشر كتابيا سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي والحبيب العربي الشفاعة هب لنا في القيامة مشفقا وأهلنا إن ضاع يا سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي والحبيب العربي الصلاة على النبي كل وقت دائما لاح نجمه في السماء سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي كل وقت دائما لاح نجمه في السماء سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي والحبيب العربي محمد أشرف الإعراب والأعجم محمد خير من يمشي على قدم محمد بسيط المعروف جامعه محمد صاحب الإحسان والكرم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد تاج رسل الله قاطبة محمد صادق الأفعال والكلم محمد ثابت الميثاق حافظه
محمد طيب الأخلاق والشيام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد جبلت بالنور طيرته محمد لم يزل نورا من القدام محمد حكيم بالعدل ذو شرف محمد معدن الإنعام والحكام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد خير خلق الله من مضار محمد خير رسل الله كلهم محمد دينه حق نادين به محمد مشرق حقا على أعلام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد ذكره روح لأنفسنا محمد شكره فرض على الأمم محمد زينة الدنيا وبهجتها محمد كاشف الغمات والظلام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد طابت مناقبه محمد صاغه الرحمن من كرام محمد صفوة الباري وخيرته محمد طاهر من سائر التهم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد ضاحي كل الضيف مكرمه محمد جاره والله لم يظلم محمد طابت الدنيا ببعثته محمد جاء بالآيات والحكم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد يوم بعث الناس شافعنا محمد نوره الهادي من الظلام محمد قائم لله ذو همام محمد خاتم للرسل كلهم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم.
صلاه وتسليم وازكى تحياتي على المصطفى المختار خير البريات. آيا صنم العيد الذي صف حوله صناديد من وفد بعيد ومن قرب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات. صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات. آيا صنم العيد الذي صف حوله صناديد من وفد بعيد ومن قرب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات. تنكست مقلوبا فما ذاك قل لنا فمن حزننا قد دارت العير بالسحب. صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات. فإن كنت من ذنب آتينا فإننا نبوء بإقرار ونلبي عن الذنب. صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات. وإن كنت مغلوبا ونكست صغيرا فما أنت في الأوسام بالسيد الرب. صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات. ترد لي مولود الله أتبي نوره جميع في جاج الآر لخوفا من الرعب. صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات. ونار جميع الفرس قد خمدت له وقد بات شاه الفرس في أعلام الكرب. صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات. تايا لقصي النير جيعوا الله لاليكم وهبوا إلى الإسلام والمنزل الرحب. صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات. Oh.
സലാത്തുല്ലാ സലാമുല്ലാ അലാ താഹ റസൂലില്ലാ സലാത്തുല്ലാ സലാമുല്ലാ അലാ യാസീൻ ഹബീബില്ലാ നളംതുൽ മദ്ഹ യാ അല്ലാ بعون منك يا الله رجوت الفضل يا الله بجاه الشيخ أجميري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله بمنك رب فاغفر لي ذنوب العيب واستولي أتل في الخير آجالي بجاه الشيخ أجميري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله عن الحساد والظلم وسلمني وذلهم وخلصني عن الهدم بجاه الشيخ أجميري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله فوسع رزق يا ربي برامي اقضي لي اربي عن الأدناس في قلبي بجاه الشيخ أجميري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله بحبك أذقني راحة وخير الأعمال إصلاحا إلهي آتني لاحة بجاه الشيخ أجميري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وخفف سكرة الموت جدد التوحيد للفوت قين الحول لي يأتي بجاه الشيخ أجميري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله ويسر سول ملكين أنلني فوز دارين كذا اغفر ذنب أبوين بجاه الشيخ أجميري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وأستاذ وإخوان وزوجات وبلدان
وتالي المدح خلات بجاه شيخ أجميري. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. تقبل ربي دعواتي وأصلح كل طاعات وأدخلني بجنات بجاه الشيخ أجميري. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. وحسن ما رآه علي بحسن زائد النمل. فختم المدح غد شكلي بجاه الشيخ أجميري. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. وصلي سلما على محمد الشفيع ولا وآل الصحب من تلا معين الدين أجميري. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. نظمت المدح يا الله بعون منك يا الله. رجوت الفضل يا الله بجاه الشيخ أجميري. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. بمنك ربي فاغفر واستولي. أجل في الخير أجالي بجاه الشيخ أجميري. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. الحساد والظلم وسلمني وذلهم. وخلصني عن الهدم بجاه الشيخ أجميري. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. فوسع رزق يا ربي ورامي اقضي لي إربي عن الأدنى
قلبي بجاه الشيخ أجمعين. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. بحبك أذقني راحة وخير الأعمال إصلاحا. إلهي آتني لاحا بجاه الشيخ أجمعيني. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. وخفف سكرة الموت جدد توحيد للفوت. قين الحول ليأتي بجاه الشيخ أجمعيني. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. ويسر سول ملكين أنلني فوز دارين. كذا اغفر ذنب أبوين بجاه الشيخ أجمعيني. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. وأستاذ وإخوان وزوجات وبلدان. وتالي المدح خلات بجاه الشيخ أجمعيني. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. تقبل ربي دعواتي وأصلح كل طاعات. وأدخلني بجنات بجاه الشيخ أجمعيني. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. وحسن ما رآه علي بحسن زائد النمل. فختم المدح غد شكلي بجاه الشيخ أجمعيني. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. وصلي سلما على محمد شفيع ولا. وآل الصحب من تلا معين الدين أجمعيني. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله.
صلاة الله سلام الله على طه رسول الله رضاء الله ورحمته على الحبر البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضاء الله ورحمته على الحبر البخاري توسلنا بكرسي وباسم ربنا الحي وبالقطب الإلهي وقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري إلهي يكشف الغمة وعنا فارج الهمة وأعط الصبر والهمة بقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري ودمر كل حساد ونمام وعناد وذي ظلم وإفساد بقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري إلهي يقضي حاجاتي ووفقنا لمرضاتي وحج وزياراتي بقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري أيا رب البريات أزل عنا البليات وآفات وآهات بقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري ووفقنا لتعليم وتدريس وتفهيم وتكليم وتسليم بقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري بلطف منك عاملنا بفتح منك عجلنا وخلصنا وأكرمنا بقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري قنا وسابس الشيطان أجرنا منه يا رحمن وأنقذنا من النيران بقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري وسن يا رب عن دين وعن سحر وعن عين ومن غدر ومن غبن بقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري وأعط النفس تقواها وتزكية وجملها بعافية وكملها بقدوتنا البخاري صلاة الله سلام الله
على طه رسول الله رضا الله ورحمته على الحبل البخاري وصل على النبي الهادي وأصحاب وأمجاد وأبدال وأوتاد وقدوتنا البخاري وصل على النبي الهادي وأصحاب وأمجاد وأبدال وأوتاد وقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري توسلنا بكرسي وباسم ربنا الحي وبالقطب الإلهي وقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري إلهي يكشف الغمة وعنا فارج الهمة وأعط الصبر والهمة بقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري ودمر كل حساد ونمام وعناد وذي ظلم وإفساد بقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري إلهي يقضي حاجاتي ووفقنا لمرضاتي وحج وزياراتي بقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري يا رب البريات أزل عنا البليات وآفات وآهات بقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري ووفقنا لتعليم وتدريس وتفهيم وتكليم وتسليم بقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري بلطف منك عاملنا بفتح منك عنجلنا وخلصنا وأكرمنا بقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري
إلى وسابس الشيطان أجرنا منه يا رحمن وأنقذنا من النيران بقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضاء الله ورحمته على الحبر البخاري وسن يا رب عن دين وعن سحر وعن عين ومن غدر ومن غبن بقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضاء الله ورحمته على الحبر البخاري وأعط النفس تقواها وتزكية وجملها بعافية وكملها بقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضاء الله ورحمته على الحبر البخاري وصل على النبي الهادي وأصحاب وأمجاد وأبدال وأوتاد وقدوتنا البخاري وصل على النبي الهادي وأصحاب وأمجاد وأبدال وأوتاد وقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضاء الله ورحمته على الحبر البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضاء الله ورحمته على الحبر البخاري مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا أكرم الخلق ولمن ألوذ به سواك عند حلول الحديث العميم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولن يضيق رسول الله جاهك بي إذا الكريم تحلى باسم منتقيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولن يضيق رسول الله جاهك إذا الكريم تحلى باسم منتقيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإن من جودك الدنيا ولارتها ومن علومك علم اللوح والقلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا نفس لا تقنطي من زلات عظمت إن الكبائر
إيراف الغفران كالأمامي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لعل رحمة ربي حين يقسمها تأتي على حسب العصيان في القسام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي واجعل رجائي غير منعكس لديك واجعل حسابي غير منخريم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والتف بعبدك في الدارين إن له صبرا متى تدعوه الأهوال ينهزم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأذن لصحبي صلاة منك دائمة على النبي بمنحل ومنسجم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والآل والصحب ثم التابعين فهم أهل التقى والنقى والحلم والكرام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ما رنحت عذابات الباني ريح صابة وأتراب العيسى حادي العيس بالنغام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الرضا عن أبي بكر وعن عمر ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرام وعن علي وعن عثمان ذي الكرام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم سعد سعيد زبير طلحة وأبي عبيدة وابن عوف عاشر الكرام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا يا ربي بالمصطفى
وبلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم.